السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہر چنوکی چاروکی منی چینل آئیگیں، چینل ءَ سبسکرائب بکنے، شمی منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مئے کرا ماشاءاللہ سئے روچیں کہ اور یک ڈول ءَ گوارگیں۔ مرچی انشاءاللہ مئے کور آپکاری سک باز بیتہ، زیکینی دوشیکینی اور سک باز بئیگیں۔ کپودر شدا گتگاں، اور جتگاں۔ اور ملک ءَ چہ سپاہی ما۔ اور پیشن گو یکو دئیگیں۔ موسمیات یکو اور دئیگیں۔ جمبر چو شوق۔ کور آپ آرتہ، ما روگی کور چارگا۔ اے سجی اتکگا کور چارگا۔ اے شراب۔ درو مرزا چہ چارگا۔ عدیل اتکا کور چارگا۔ مئے کورا سیمی سالا چہ رند آپ آرتا۔ اے رندی آ اور باز بیتا ماشاءاللہ۔ انگا ایکو بئیگی۔ آرتی، آرتی۔ او انگا آپ نوکی پورا آئے گی نا۔ اے دیما وروکی داں، بلے ہاں، اے سائیڈا وروکی داں، نی آپ وروکی سجے ہمیں سائیڈ ہے۔ پشتا بیدا وروکی داں کلیل۔ شو۔ آپ اشی سربرا بہ سوار بہ بی لیٹینی تھی۔ ہاں، مئے کرا کور کئے گڑا سجی میتگ کئیت کور چارگا۔ نی تچے برے دا کس نے برے۔ اور نئے لگی ویڈیو بنائینگا۔ موبائل کو تر بئیگی۔ لوگانی سرا چہ وش ظاہر ہے کور۔ اے چوک یوکا اوشتاتگاں کور کرا۔ شنی پہ تو وت ویڈیو بنائینگا پورا ہی۔ بانی۔ کورا چارگا نشتگا۔ حسنات نہ رسگی برزا۔ حسنات۔ One day later. ماشاءاللہ۔ اور پدا سک ایر داتا۔ چو وشیں موسم۔ چوک درو ریس ءَ روگاں کور چارگا۔ جنک سجی روگاں کور چارگا۔ کور کئے گڑا سجی میتگ یکو رمبے رو کور چارگا، رمبے کئے۔ نی ما شوت اتکی نی دگہ روگا۔ زی انچو ادا رش بیتا، مرچی پدا رش ایں۔ وابا چے پاتکگاں سجی پدا کور آیا۔ تو دروگ انتی۔ آپ باز ایں۔ اے بارے چتو دوشی وپتگاں کور گلا چے نی صوبہ چم پچ کتگاں تے درو کور آیا۔ انی ما بچک۔ اے چک سجی دل منگا پہ کورا جان شودگا گلینگنتے مستری بچک۔